سردار آصف خان۔ سردار قاسم خان کنوانی صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، تشریف گھن آئن، اساں انہاں دا وی شکریہ ادا کریندے ہیں۔ سردار اکرام خان بلوچ صاحب، انہاں کوں خوش آمدید آہدے ہیں، اسٹیج تے تشریف گھن آون۔ اب میں ریکویسٹ کروں گا آنریبل ہمارے مہمان خصوصی محترم جناب قمر الزمان قیصرانی صاحب سے کہ وہ اپنا اظہار کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، تھوڑی توجہ کریسو سارے دوست۔ میں ایں پنڈال دے وچ آوݨ والے سارے معززین دوست جیڑھے سارے ہن، بلوچ بھرا یا سارے مہمان آئے ہوئے نان بلوچ، انہیں سارے کوں میں ویلکم آہداں۔ اور نال میں اپݨے بلوچ اتحاد کونسل دے سارے دوست جیڑھے جنہیں اے پروگرام ارینج کیتے اور ہمیشہ کریندن، انہیں دا وی شکریہ ادا کرینداں کہ انہیں سارے سب کٹھا تھیوݨ دا موقع ݙتے اور تہاݙے نال مل ٻہوݨ دا تے اپݨی ہک شناخت کوں برقرار رکھݨ دا موقع ݙتے۔ میں ݙو ترے ڳالھیں عرض کریساں، پچھلے دفعہ وی میں آکھیا ہا، ہݨ میں دوبارہ ولا عرض کریساں کہ اساں جیڑھے بلوچ ہوندے ہیں نا، او ہک خاص شناخت دے حامل ہیں۔ اور ساݙی شناخت کیا ہے؟ ساݙی شناخت اے ہے کہ بلوچ ہک بہادر قوم ہے۔ ݙوجھی خصوصیت ساݙی اے ہے کہ اساں مہمان نواز ہیں۔ تریجھی خصوصیت ساݙی اے ہے کہ اساں وطن پرست ہیں، اساں محب وطن ہیں۔ اساں وفادار ہیں۔ اگر بلوچ دے وچ اے خصوصیات کوئی نہیں، کہیں بلوچ دے وچ، تاں وت بلوچ کوئی نہیں۔ اگر بلوچ بہادر کوئی نہیں، اگر وفادار کوئی نہیں، اگر مہمان نواز کوئی نہیں، اگر نڈر تے بے خوف کوئی نہیں، تاں بلوچ نہیں بݨدے۔ اے سارے خصوصیات مل کے ساکوں بلوچ بݨیندن۔ اساں محب وطن وی ہیں، اساں بہادر وی ہیں، اساں ہک ٻئے دا خیال رکھݨ والے وی ہیں، اساں مہمان نواز وی ہیں، اساں ایں ملک دی خاطر جاناں لڑاوݨ والے وی ہیں، اساں اپݨے دوستیں بھراویں دی خدمت کرݨ والے وی ہیں۔ اڄ میں رانا اخلاق صاحب ساݙے ایڈیشنل سیکرٹری ہاؤسنگ دے وچ ہن۔ راجپوت وی تہاکوں پتے بلوچیں آلی کار بڑے ماشاءاللہ بہادر تے بڑے کلچر دے حامل ہن، ہک شناخت دے حامل ہن۔ میں انہاں کوں ݙکھاوݨ گھن آیا کہ اڄ سارے بلوچ کلچر کے سارے دوست بھرا کیویں ہوندن تے کیویں پریزنٹ کریندن۔ اے سارے دوست جیڑھے نان بلوچ ہن سارے تہاݙے، او تہاݙے کلچر کوں ݙیکھݨ آئے ہن اور تساں اپݨے پورے مہمان نوازی نال انہیں دا استقبال وی کرو تے انہیں کوں اوہے محبتاں ݙیو جیڑھا ساݙا خاصہ ہے۔ باقی میں اپݨے سارے دوست بھرا، میرے بزرگ کھڑے تھے، سارے میرے کولوں، میرے واسطے انتہائی قابل احترام، جنہاں دی میں انتہائی دل و جان نال قدر وی کرینداں، عزت وی کرینداں ہمیشہ۔ انہیں میکوں عزت ݙتی ہے، اتھاں ہمیشہ ݙیندن۔ تے میں آپ سارے بھراویں کوں ہمیشہ آہدا رہنداں کہ اساں جتھاں ہیں، کٹھے ہیں، اساں یک جان دو قالب دی طرح ہیں۔ تساں سارے جتھاں میں ٻیٹھا تھیا، اتھاں تساں سمجھو کہ سارے ٻیٹھے ہو تھے، تہاݙا اپݨا دفتر ہے۔ اساں جتھاں جتھاں سارے ٻیٹھے ہیں، اساں ہک ٻئے دا اونویں ہی خیال رکھݨا ہے جیویں ہک بھرا بھرا دا رکھیندے۔ اور جیڑھیاں ساݙیاں خصوصیات ہن انہیں دے مطابق۔ تو میں نیک خواہشات دے نال، ایں دعا دے نال کہ اساں اپݨے ایں کلچر کوں، اپݨی شناخت کوں قائم رکھوں اور اپݨا باقی ساری اقوام کوں وی، باقی جیڑھے ساݙے برادریاں ہن انہیں کوں وی اساں منفرد شناخت اپݨی ݙکھاؤں تے ساݙیاں جیڑھیاں خصوصیات بیسیکلی ہن، اساں انہاں تے پوری طرح عمل کروں۔ میں نیک خواہشات نال، بہت سارے محبتیں نال تہاݙے کول اجازت چاہنداں۔ تساں اپݨے پروگرام کوں کنٹینیو کرو، میں ݙیہدا ٻیٹھاں۔ بہت شکریہ، thank you very much. بے حد شکر گزار سردار۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کہ وفا محمد سے تو ہم تیرے ہیں، یہ جہاں۔ آپ تمام دوستوں کو بے حد مشکور۔ آج کے خوبصورت بانی محفل اور اتحاد بلوچ دے سارے خوبصورت دربان سردار حسنین نواز لغاری صاحب، اساں انہاں دے بے حد مشکور ہیں، جنہاں نے اتنا بڑا کلچر ڈے بݨائے۔ اور تہانوں سارے بلوچ کوں ساݙے طرفوں جناب کوں ڈھیر ڈھیر مبارک۔ ہک بلوچ ناں دی تاڑی آوݨی چاہیدی ہے۔ نہ ٹک ٹکا دی تاڑی نی آندا پیا مزہ۔ ہک تاڑی پاکستان واسطے۔ نہ، نہ، چپل ݙو ہتھ دی طرف تاڑی مریسی۔ تاڑی دی چس نہیں آئی۔ جیڑھا ݙو ہتھ دی تاڑی نہ مریسی، اوکوں ماں کھیر نہ بشکیسی۔ اڄ بلوچکی دا حق ادا کیتے وے جناب دا شکریہ۔ جناب عزت مآب، جناب سارے مہربان، جناب سردار اکرم خان گشکوری صاحب، جناب کوں ویلکم، سئیں سردار صادق خان لشاری صاحب، انہاں کوں ویلکم، جناب دا شکریہ۔ اور تمام دوستاں دا بے حد مشکور۔ میں ریکویسٹ کرساں سٹیج باقی دوست خالی کر ݙیسن۔ اور جناب، جتنے بھی دوست تشریف فرما ہن، انہاں تمام دوستوں کوں خوش آمدید، ویلکم۔ میں ریکویسٹ کرساں سردار حسنین نواز صاحب اور سردار صادق خان، سردار اکرم صاحب کوں بسم اللہ پڑھسن۔ جناب دا شکریہ۔ اڄ بلوچ کلچر ڈے ہے سر، بسم اللہ پڑھسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ سر، thank you very much. Baloch culture day. Thank you very much, thank you. جی، بسم اللہ۔